ڪيئن ڪيان ڇا ڪيان ڪجهه سمجهه ۾ نٿو اچي يار. ها؟ ڇا نٿو سمجهه ۾ اچي؟ ها ابا اها ئي اها ئي زندگي ٿي هلي سالن کان روز صبح اٿون ٿا سنان پاڻي ڪري ناشتو کائي ڪري دڪان تي ٿا وڃون سڄو سڄو ڏينهن وري رات جو اچون ٿا فريش ٿي گنجي چڍي پائي اها ئي دال چانور کائي ٿوري دير موبائل لاء سمهون ٿا پئون وري ٻئي ڏينهن اها ئي ساڳي ڳالهه. اڃا ته ڀيڻ تانجي سڀ خواهشون پوري ڪيون آهن سڀ هٿ ۾ ٺهيل ٺڪيل مليو ٿو. ڇا جي خواهشون؟ معنيٰ تانجي خواهشون ڪڏهن پوري ٿينديون ئي نه. روز ڪوئي نه ڪوئي ضد لڳو ئي پيو آ. هنن ئي اڃا ضد ڪئي نه برسات آ برسات آ ڪار وٺو. ها ته بابا تان ڪار ورتي ڪٿي؟ مون کي چيو ڪار وٺون ٿا سڀاڻي تي وڃي ڪري ٻئي ڏينهن ته ايڪٽيوا مٿان ڪور لڳاري هلي آيو. ها ته پوء ڪار کان گهٽ آيا؟ ها ته پوء ڪار جي جڳهه تي ايڪٽيوا مٿان ائين ڪور لڳائڻ هروڀرو هيئن به ٿوري ٿيندو آ. جڏهن ڏس ڪجهه نه ڪجهه لڳو ئي پيو ٿي چيائين اهو ئي اهو ئي زندگي. ڇا لڳو پيو آ؟ جڏهن ڏس ڪاٿي نه ڪاٿي ڊڪيو پيو آ دوستن سان. ڪوئي نه ڪوئي موقعو ڪڍي ڪت ڏئين ٿو. ٽيجڙي هجي، ٿڌڙي هجي، پندرهين آگسٽ هجي. هنن ٽيجڙيء تي ٻاهر نڪري ائين تنهنجو ڪهڙو ڪم ٽيجڙيء تي گهمڻ جو؟ اڳو ميندي به لڳائي آ نه هٿ ۾. ها ته پوء ڀيڻ به ٿي گهمي، ان کي ڪجهه چوندا آهيو ڇا ڪڏهن؟ جڏهن ڏس فيس بڪ سنيپ چيٽ تي هتي چيڪ ان اتي چيڪ ان سڄو ڏينهن ساهيڙين سان گهمي ٿي پوء. پر ڊيلي سنيپ چيٽ تي فيس بڪ تي ڏسو ته سهي هر ڪوئي ڪيڏي نه ڪيڏي وڃي ٿو هر ڪوئي چيڪ ان ٿو ڪري. مان ڇا دڪان تي چيڪ ان ڪيان ڇا؟ مان ڪسٽمرن جو فوٽو وجهان سنيپ چيٽ تي ماء ڪسٽمر يا جيڪي ريگيولر ڪسٽمر انهن جو فوٽو وجهان مان ڇا لکان my mans my favourites customers for life. بيوقوف سمجهه ۾ اچي ٿو ڳالهائين ڇا ٿو تون. هي سنيپ چيٽ پٽ ۽ فيس بڪن تي وجهڻ لاء تو پئسا وڏا آهن توکي. ها ته پر هر ڪوئي ٿو ڪري نه يار. ها ته معنيٰ هڪ ڪم ڪر، سڀاڻي مون کان 1000 روپيا وٺي نڪر، ٿيلهو ڀري ڪپڙن سان، سڄو ڏينهن کپئي، رات تائين وڃي جتي کپئي وڃي چيڪ ان ڪري آ وڃي ڪري. ٿيلهو ڀري وڃ ڪپڙن سان، وڃي الڳ الڳ جڳهين جا 250 فوٽو ڪڍي آ، روز وجهجانء پوء. تنهنجو لائيڪن ۽ ڪمينٽن مان ئي پيٽ ڀرجندو. اٿي هاڻي هل وڃ دڪان تي وڃي چيڪ ان ڪر، اٿي هل پاء چمپل.